السلام عليكم سلام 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 هر ڪنهن تمام سٺو ڪيو ۽ تمام رونقون سڪرند ۾ لڪي ٿي ڏاڍي خوشي ٿي هميشه الله پاڪ ڪري اسان جي ڌرتي تي هي خوشحالي هجن هي ميلا هجن ملاکڙا هجن هي اسان جي ڌرتي خوشحال مالو مالو اڄ والا جي سڪرند تان پوتا آيو سائين علي اصغر صاحب وٽ اڄ اسان جي شخصيت ته ٿورو ٻڌايو ڪيئن لڳي تان کي اسان جي شخصيت علي اصغر صاحب مجا وڏا ٿي آهن مجا مهربان بي آهن مجي مٿا هي موجود ان سان تمام گڙا گرا واسطا رابطا محبت ما آهن علي اصغر صاحب جن سان جن برادري سان اي مجھے کوئی پنجو ہی گھر آئے جڏهن ويندا آهيون ته پنهنجو گھر سمجھيندا آهيون ۽ پنهنجو اتاق سمجھيندا آهيون هي علي اصغر صاحب جن جي محبت هي آهي جيڪا ايترن ماڻهن کي گڏ ڪري ٿي اسان کي ميڙي ٿي محبت جا ميڙا ڪري ٿين ٿا بالکل صحيح بالکل واہ صحيح سبحان الله ادايو ممتاز چاليا صاحب